السلام علیکم دا یوٹیوب چینل پاٹھو ولاگ دیکھتے پے رہے کہ چینل نو سبسکرائب نہ کیتا ہوے سبسکرائب کر اچھا کمنٹ دے وچ اپنے شہر دا نام ضرور لکھا کرو اج تو میلہ دکھا دے پے کے پی کے ڈیرس مل خان تصیل پاٹھو گاؤں کالا گوڑ دے وچ دوجا ننگا شروع ہے دوجا روز ہے اس میلہ دیکھ سو کہندے وچ قبران بٹی مدثر جناواڑ وسیم برسین فیم نول شاہد نول جونز دونا بلوچ محمد کاشف تاوری اجاز میکڑ بلا میلا دے کھڑا دے پین ماسٹر خالد یارو ماسٹر حبیب رمان حال دو ٹھیک ٹھاک ہی سیٹو سلیم برسیم بسر چنان شوکا ساجرہ ارشاد بلوچ وارسا آریا سیف اللہ مالی ایک بجدہ پی ہے فروغ بلوچ پچھوے زندہ با بسم اللہ مالی ماشاءاللہ اللہ حمی اناصر تحیر کشابہ چوکی نے میلا توجہ ہائے کوئی بات نہیں ہی دوبارہ مالی صاحب ذرا پھر دیں گے زندہ با بہت اچھے شاباش شاباش زبردست ہے اگلا کھلاڑی جناب بسم اللہ کر رہے جناب شوقی نے دادا توجہ بسم اللہ جناب رضوان لٹھا پیر سکوٹر دا ہٹا چوڑا بیٹھیا ہائی بچہ لٹھے کبوتر دادر ہے خوش آباد زندہ باد ماشاءاللہ واجی وا آہا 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 شاباش اگلا کھلاڑی جناب نمبر دے مطابق بسم اللہ کریں جناب شوقی نے میرا ایک زور دور تالی سناؤ تو میں تھوڑا پسندیدہ کھلاڑی شوقہ ساجرہ کو بجدا بھی ہے کمران بھٹی اور دسا تھی شاید گول خراب جان دے زندہ کیا بات ہے زندہ بات رہی کو شاباش زندہ بات مار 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 ماری ہوئی ہے موقعی
ما نوزر ما نوزر او اٹھائے گئے تیر تلے گیا شاباش اها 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 سفیر چناوار یوسف بلوچ ارشد بلوچ چھوئے شابا دوڑا شابا چک آہا ایک تاڑی ہو ایک زوردار تاڑی بسم اللہ زندہ باد فخر ڈیرا ساون لیا لگو بجدا بھی ہے پچھوں فہیم نوت دا ساتھی شاید نوت بجدا پے روڈے دا کھڑار بجدا پے شوقی نے دو دا ذرا توجہ ملک صاحب ال دیال بجدا پے اے زندہ باد پنجاب دی مہرا چوری فہیم نوت دا ساتھی مرتضی بسم اللہ چھکو زندہ باد ماشاءاللہ حامی راس ہے بابا ریال بابا شابا دو کیا بات واقع دافت ہو گئے زندہ باد آہا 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 ہوا جیوا آہا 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 تاڑی فخر پاکستان یہ نکل گیا ہے برسین اگو بجدا پی ہے پچھو کمران بٹی شاید نول پچھو چھوڑ دے پین وہ کم دکھئے میلا دیکھ دے پے وے کے پی کے ڈیرا سمیر خان تسیل پاڑپور گاؤں کالا گوڑ دوسرا روز جشنے بہاراں دنگال کالا گوڑ دوسرا دیکھ دے پے وے سلیم برسین پچھو کمران بٹی شاید نول مار مار ملک مدثر چناواڑ اگو بجدا پی ہے یونس بلوچ
ارشد بلوچ جو چھڑ دے پین مدثر چناوڑ کو بجدا پے میلا دیکھ دے پے جشن بہار کالا گوٹ دوسرا روز دنگا عمران بڈوال اگو بجدا پیا پچھو فہیم نور دا ساتھی عمران بڈوال شاباش اللہ